السلام علیکم گلیں چاروکاں، ہر کجا ئے وش و سلامت بات ئے۔ مرچی شمئے حالا ما کجا آیاں؟ چی ہستے؟ وعلیکم السلام۔ اے گدان ہوٹل ایں تربت ءَ۔ چی ورے تو بھائی؟ واجہ مینیو اتکا، سردار حکیم جلال ہم مئے ہمراہ انت۔ حضور آسکانی مئے ہمراہ انت۔ مینیو ءَ چاریں کہ بلوچستان ءِ وشیں و ڈولداریں، انچو واجہ؟ گدان، گدان، گدان مانا واجہ چی؟ گدان بلوچی ءَ چہ نامے۔ نند جاہ، نند جاہ گوشت کنے، نند جاہ۔ گدانی، یعنی بالکل شمارا انگلش چیز ساز زیمل رسیت۔ چل شمارا دیما۔ او اڑے گدان، بلوچی گدان و تئی آف برگر۔ چہ چتو وراں؟ شما انگریز مارا بسک۔ دوئیں دستاں۔ واجہ حکیم صاحب گوشی دوئیں دستاں۔ دوئیں دستاں بزور و آف برگر بور۔ سلامت بات بلوچ راج، ہر کجا ئے وشیانی منگیر بات، ہچ گم مگندات منی ہمے۔